Shabash! Hello. MashaAllah, Ustad Ghoro Hussain. Ustad Ghoro Hussain, very good. MashaAllah. Iya, Vatu Khandan. Sayyid Safdar Shah Bukhari. سید طیب رضا بخاری صاحب قابل انسان قابل احترام جبلا سید حسن شاہ بخاری صاحب جبلا سید فردان شاہ بخاری صاحب فخر شاہ صاحب سید قطب شاہ صاحب سید صفدر شاہ صاحب ناؤ دیو بروانا مار جاز احمد بروانا صاحب موبائل نو شکریہ دی سید ارسل سلطان بخاری صاحب سور پہناؤ اس کے بعد گھوڑا آتا ہے مولا ملکیر گھوڑا جناب ملک حسن ملی بندو صاحب Oh,
آباد بہاری جال خیمر بھروانا بلکیان گھوڑا کے نام علی مرستم علی بنت سیف پنتالی جیدی زنا اکارا گھوڑا آتا ہے مولا مولا